الله أكبر الله أكبر. إلا نوحي إليه أنه شعوري بني كل ما الله أكبر الله أكبر. بلش برنامه باوری دن باش وره تماشاوانین هجا و دلال امجاره کدن د برنامه باوری دل پیشبری ونه تماشاوانین هجا و دلال و کنون دزانن ام د خلقا پروگرامین لسر امویه دبون مجاره ما ایروژی دیسا اموینه جبر کو مجاره امویه گله که گرینگه و دو درجه مهوان منجی همان مهوان مامسته ملا امین ام برای مرچند برنامه به هر لسر و مجاره چیکی بون ام و خلق هانجی مامسته ملا امین خواست برنامه خواه مامسته بخیر و سلامت هاتی ساوی سپاس شواره هاتی گلک ساوی ساوی مامسته و برجی مسر امویا گلک آخوین ما بواره شیرو وکر برنامه پیشکش کردن لباله هنتشته شخوا وقت 89 سال نزی 9 سالی دستلافداری امویه مرو نکارید سه چهار برنامه 5 برنامه ده همی بین زمان لیج صادیه کاوی جیبش صدا دو وی جیبی امج بکاربنج تماشاوان خورا را گهنن از باورم باش دبی ویاجی اتخوازم دوی برنامه ده مامسا ام لسر کرنه وای کرید کو لسر اولا اسلامی معلومه وای حدیثی که پیغمبر علیه الصلاة والسلام گوتنا پیغمبر چماد بیجمش برکو اویا متواتره درجه اصلا هری بلنده کو پیغمبر خدا ویا گوتیه کی داره کی لسر من بکه بلا او تقص جی خود جهنمی ده ببینه ما مستا اف گاوا معاویه هم دبینن بقالك سيدان و نقاش كريه يعني دبيجن وقتا مرو بحثا نباشي واندكي دبيجن بحثي تكار في بحثي نيكا او صحابيه اللي بلا اتخوازن في بيجن ما مستما تشاوا يكي كو ما حقا سيجي نزانين حقا سيجي جهالت معرف نبينه يكي كو حقا تخريبات كر بناف علماء اسلامي ده هيجي بكار بخو وشري هيجي بكار بخو بن خميني مرف نظام به یعنی کو منافقه مرف نظام به کو درویه مرف نظام به کو فاشیسته مرف نظام به کو اولا اسلام خرات که ویا چوا انسان ددنه او کرد از چما سر به مجارید خوازم سگل ما مسلزانه جبر کو تاریخ دیروکا اسلام ده امدنرن تشت نینی ده دیروکا اسلام ده ناینه زمان ناینه گوتن چما ناینه گوتن جبو کو جواک نکار به شخوره راستیه ببینه هر تمی وسط تشته باش گوتنه تشته باشی پرن کس نکار این کار بکه دیروکا اسلامی ده ای خراب نگوتنه ای باش گوتنه جبو ملت جیب اوله کرنه وکی پس سا به باندور کرنه حال به حال کو هر دو آلیا ببیجن و مروف daha باشتر بهتر خناس بکن و زانو بن چه بکن و زانو بن برسف بدن مثلا دست لافدار لسر سری و چقاسی گرنه خراب جی بکن اجبر کوی عالیه اولیه باش دبیجن او دبی سبب کو نبینن مثلا و داره معاویه بیجم سا نزدیک چند 11 حدیثان کو معاویه لسر پیغمبر خود دراو کرنه گوتنه خوازم سر فهم هنکی اجوار بیجم اونجی وسا سر چت بیجن دبی حضرت عمر گوتیه پیغمبر علیه السلام گوتیه جبر سر من ستونك رابو لشامي بجيبو يعني حاضريا كوش معاوية هر شامي ببي خليفة گويا حاضريا ويا پیغمبر كريا گويا ويا قالو يعني مرف انا هن عالمي ما هنا ويا ببينن دناف كتاب هذا جبر كو هاتيه چاپ كرن يه ببيجن قاي حديثا پیغمبره بله يبج يعني يه بجن
ها مزه پیغمبرت حقی معاویه ده اف گوتیه که نای مرف خراب سر با آخوی اون سر وی اکیده چت بجن ما مسته ها سیده من جارده جحمو تماشاوان ما سلاو و ریس جبر هنک دبیا ج تلفظ کرنا زمان نجارنا مربوسا خوشهاشت که برا ببخشینن چما دبیجم برنامه کی بریان هاجی دجی که هر چخواست برنامه دا مسئله راست کرد لی از پیوشت بینیم جارده بینم زمان یعنی دجی که منی بگو تا لهنگین شرم بدری و شهیدین احدی بله دوزانی یعنی که معاویه بهنجتا آوی بینه گورستان شهیدین احدی که لهنگ شرم بدری بونه بله دوزانی یعنی طولا بدری که لهنگیا لهنبر مشکا که دو سرکفتنی در لهنگیا که نشان دانه طولا بدری جی شهیدین احدی گرتیه طولا مشتک بدری شهیدین احدی گرتیه گورستانی وارو خاندیه او برنامه بری و دست بی تلفظ دا از باور دکم من گوته بو نوا سر راست شهیدین اوکی و وی چه سر راست کرد بله سر بیت سیده من زاین دبیت همو خپاندن خرابه نوسا بله بگو ما همو خپاندن خرابه بله لی خپاندن که هه بله بگوتنا خرابه تنی نای ایزاح کرن بله نای فهم یعنی نای فهم کرن بله yani dibê dixapandina da xapandina herî tehlikeli xapandina herî bê ehlaqî xapandina ku herî xesarê dide civakê xapandina bi navê Xwedê ye saat hoş bi navê Xwedê ye niha evananekê çi kirine em bibêjin ev dibêje wela yaghurrennekum billahil gharûr belê ayet ji bo navê pir balkêş e wela yaghurrennekum billahil gharûr ev ê bi Xwedê dixapênin bila we nexapênin Xwedê xwe hişyarî bi Xwedê dixapî çima yani çünkü dema ku behsa navê Xwedê dibe tu zanî însan godarî dike dema behsa navê Xwedê dibe rast pêşwazî dike bele ji bo wî jî evananekê di tîrokê da evan saltanatiyên olperestî di dîrokê de herî zêde bi navê Xwedê xapandine bi navê Xwedê xapandine çi kirine mesela pir balkêş e çi kirine mesela wek îro em mînak bidin li Tirkiye saziyekî mesela olî heye newsa bele serokê wê saziya olî heye li bernavê wî jî prof nivîsandiye niha rolê misyona wî çi ye li ku derê ku desthilatdarî bixitime di mijarekî de tedî derket got çi daxuyanîkî da goviya di İslamê da helal e bele İslamê da hüküm vekir û newsa got hekm vekir yani kirinê wa meşru dike tu zanî bi navê Xwedê bi navê Resûlê Xwedê bi navê emr û nehyê Xwedê kesên ku li hember zulm li hember nelrêtî li hember fesadî û nebaşiya desthilatdara derdikeve cîda derdikeve dibêje eviya nekê dijbertiya emrê Xwedê dike newsa wa çi dike wa bêdeng dike çi dike kirinê desthilatdara meşru dike navê viya çi ye navê viya xapandina bi Xwedê ye bi vî rengî dikarin civakê ew bikin mesela çi dikin tecrübê wayê herî mezin kirinê wayê herî sereke yek ji çi biye Qur'anê pir dane xwendin bele pir didin xwendin îro li welatê Tirkiye jî wisa ye pir didin xwendin pir Qur'an tê xwendinê bele lê hikmê Qur'anê tu carî nahêlin kes bibêje nahêlin fêm bikin ji xwe navaroka Qur'anê çi ye nahêlin were fêm kirin naxwazî were fêm kirin bele ji ber ku navaroka Qur'anê nayê fêm kirin hikmê Qur'anê nayê fêm kirin yani nadin gotin nahêlin ku were gotin perspektîfê Qur'anê em bibêjin ji însana re ji civakê re nayê gotin tu zanî wê civakê dişemirînin ji ber wî jî dikarin berova jî ba dizanî berova jî olê bi civakê bidin qebûlkirin pejman dana qebûlkirin jî mixabin em îro qebûl bikin nekin bije em jî îro eziyeta wê dikişînin em dixwazin wêya hilweşênin em li wêya dixebitin îca hinek jê dibêjin qey belkî hanê niyetinê xerab belkî em dixwazin
ام دجیتیا اولا اسلامیت کن باور بکه ام دجیتیا و اولا کو وانج خارج شکریه وانج لیکریه جدر و اولا اسلامی هم دجیتیا بید کن ساعت ها ها سيداي من أولى إسلامي بله بنجها أولى حمو أولى بله أحلاقه بله يعني جبويكو جوا دجي كده مر ببيجي دكار وباره كده مر ببيجي أحلاق هي بيواني أحلاق شنه يعني جدار ودا كمر بني رأي ولا دفيادا أحلاق هي عن دفيادا تونه يك دبي دوي كاري ده يعني بنجها قرآن يعني وسا بله. حقي وعدالة ده هي تونه بله نوسا. فایده بکیره آن نه نوسا بکیری مروفه آن نه بله عدالت ده هي تونه çünkü em بدهان آيات القرآن تزانك خود تعالى دبي دكار وباري خدا بله دبي اگر کو يعني يك نياري وبه بله ينجي خزمي وبه اندي وبافي وبراي وبه نوسا ولا يجرمنكم شنآن قوم على أن لا تعدلوا نوسا بله يعني وين ده عدالتي ده بله توفيزين ده انها ولو كان ذا قربى مثلا خوي مثلا اگر خود تعالى يعني اسلام azadiye fikr ramanı بله zani yani muttakt de أساس دبيني بله esas bine Bele. yani ki yakın çıma esas bine dibi mesela itaat teni dibi jhodera Bele. jderva khode ne olsa İtaat. dibi itaat ne dibi بله ha jibona vi demek ki insan de ifade kirina fikr ramanı khuda zani azad है खुद वीना का आज़ाद है यानी दिवीना खुदा आज़ाद है अगर दरे की को वीना आज़ाद चुने बे بله वीना आज़ाद चुने बे demek ki ligora dini İslami iradawi insan an itaawi insani tuzani ji khode ve datir be hinek tiştin kesan bahe ne olsa ana bibejin zahti em bibejin hin insana liser irada wî kesî heye kesekî ku nikare be irada xwe bi awa ki azad bîne ziman ne wisa bi irada xwe tev bigere tu karî hêviya edaletê jê bikî لا yani ew kes edalet di daxwaza wî de di dilê wî de hebe jî ew dikare di biryarê xwe de biryarekî adîl bide نا جبر کو نفس سر بخواه به چه بده nikare bide ne wisa çünkü serbixwanî ne irada wî ne azad e zext li serê heye eger ku irade ki azad tune be û eger ku em bibêjin عدالت تنبه تو شو هذا قريب بيجي له يدري أخلاق هي بله أخلاق فانا كي بشاوي مثلا جواكي وصدنا باور كرن أو خرا كرنه لياقات را كرنه بله دبيا يعني تيجي كي قرآن يكون راس بالريفبرية ام بيجن جواكي إسلامي و بالريفبرية كو جواكن وصا عادل و يكجي شيء تيجي كي أهليته بله يعني اللياقات بله yani kareki da jibona wî karî de wî pîşeyê xwe da kî pispor be wî kî daha baştir bi rêva bibe wî kî daha layık be dibe wî bîn evana çikirine liyaqatê dane kêlekî çikirine îtaatê esas kirtine îtaatê esas kirtine yani em mînak bidin em ana navê wî çi ye ez navê wî jî baş nayebîram ev ê ana serokê saziyan Ewliya Türkiye yani Diyanetê Şeyhul İslam ne mühime Ali Erbaş navê wî بله tu zanî yani ana mesela Ali Erbaş بله dibe ku ilmê wî ra jî navê tişkî ana Ali Erbaş li gora liyaqata wî saziyê hatiye wê derê نه li gora îtaatê hatiye ne wisa بله yani Ali Erbaş yani serokê saziya Diyanetê em bibêjin îro mînak em bidin yani em ji welatê ku em lê dijîn mînakê bidin em neçin tim ji nava welatê biyanî nedin yani hêjabûna wî ne wisa yani serkeftîbûna wî pîvanê ku çi qasa serkeftiye ku çi qasa îtaata em bibêjin serokên giştî yên AKP Recep Tayyip Erdoğan bike em bibêjin ku eger Recep Tayyip Erdoğan tiştekî ku wê neecibîne wê nepejirîne wê erê neke yani ew emrû nehê Xwedê وظیفه واس شیخ الاسلام تیا دوره عثمانیه yani چیه ew اوه emrû neheyekî Xwedê qet kes hêvî dike ku mesela Ali Erbaş ra ve derkeve bibêje wala ev karê hanekê li gora emrê Xwedê zulm e ne wisa
Cevabı Rabuna cihat khutba xada gotu bu hen ayetin hene hun nikaran di camiyada mezgefta da bixwin Musa gotu bu jber ku alim mela memuri devletine sont xwarine gerek hen ayetin di mezgefta da nikaran bibêjin. بله اقدر ها راس يعني ما جو يعني حقيقة قرآن ودشير راس عيني علي ارباش بخو قوتو هنكي آيات قرآن هنا دوزاني جبركم ملا مأمور دولتنا Sont xwarine gerek ev ayeta nebêjin bele. او آيات نلقوري برجواندي دولتية بله، عيني. dolayısıyla نلقور برجواندي دستلادارية بله. يعني نلقور برجواندي سياسة كو دولتي بالريفر Seyda xwazim zahberane ki bele. هدبي ون وآياتها تجاري نين زمان ون وي حقيقتي كو خدي تعالى بريكا آيات دو قرآن دا قرآن بيروزا أمر كريا جي إنسان را أمر كريا جي مؤمن را دما كو فكرنا نباش فكرنا خراب ودي لهمبر وي دنگ خدرخن لهمبر وي بيدنگ نمينن دبي جرك فياني فشيرن فياج كثيرا نبيجن جبركو فيا كرنا بست سالا نينه يعني جي 1000 ساله 1500 ساله بريكو بيك اسلام سياسي اساس كرتنا دبن ناوي اسلامي دا تشتكو بمسلمانه دانا قوتن بمسلمانه دانا قبول كرند اساس خدا كم دي مسلمانه برانيا يعني حاشا امنكو بوجه تمام مسلمانه يكو يعني كي تج دولة ده إلا هي مخالفة مخالف راست هبونه يعني an civak an kes. Yen kuş dervay van çarçovak emtinin zaman mabe ama tenzih dikin. Yani asla. Seyda her timi muhalif hebune, her timi nüker hebune, her timi berxadan van hebune. Nahami ver widri. Diruka İslami böyle tecziye. Nahami ana duhazim bahseyi bikir. Devre Muaviye bxwa da jî, devre Emeviye da jî serhildana İbn Eş'as eger dem têrê bike em dikarin serê biaxivin yani serhildana İbn Eş'as serhildanekî pir pîroz e ama ji ber ku destlavdara dîrok nivîsîne ê rast nenivîsîne ê gora xwe nivîsîne pirê wa jî meriv diçe ji bin kevir û dol û mesîla dertêxê. Bere. Ez minakî vegu seyda min binêre erê. Ez ê vê hadîsê jî bixwedim yani hadîsê ku Muaviye dara û li pêxember kirine. Ez dixwazim viya bibêjim li ser va mînakê henekê me goya wego ka vananekê çawa viya bi civakê dane qebûl kir an karibû newqasa însanê iqna bikin yani yek ku muxalif bûne neketine belê mesela mînakî jê ez bawer dikim me di bernamekî dîda jî behs kiribû hicrê kurê edî tu zanî sahabîkî gelek bi nirx bûye li bar Resûlê Ekrem aleyhissalatu vesselam heta jêra navê kûî leqebê kûî hicrul xeyr bûye tu zanî li ew piştî ku şehadeta Hezretê Elî yani ku bi destê ew tê şehîd kirin û şûna ku li yani Emewî heta ku Hezretî علي شهيد نبي معلومة هرم عراق ده بجي نبونه بيشتي كو حضرة علي شهيد تبوشونا والي خدا وجن باجار عراق إيرويك أم دبيجن كوفي كوفاي أم بيجن بصراي باجار ويدمي كل عراقي هبونه المصري هر ده فري نانا يعني وي هرم عراق راد بيجن إجال ويدمي كو لكوفاي جبركو جبويكو حضرة علي بدن جبير كرن جبوك حس كرنا حضرة علي جدل جواك درخن يعني حاشا حضرة علي وكسا كيكو بخو نفاقي كرينا واجواك إسلامي حضرة علي بخو يعني بناسايا خو كرنا لناوي حضرة علي آنين الزمان يعني تدي وكا أبي إيرو دسرادار إيرو يعني دسرادار yani nijat perestên olperestên îro çi dikin bixwe nijat perestiyê dikin bixwe karê çetewarî dikin yani karê pêşengtiya karê çeteyî dikin bi sedan grûpên çeteyî xwedî dikin berî ser êrişî ser bindesa dikin karên terorî dikin yani li gorî lîteratûrê hiqûqê medenî bixwe ez bixwe naxwazim ji ber ku destiradarê îro
بله. تو زانی لجیهانی اف پیوا تروری بله. لهمبر بندستا بکارتینن لکودر حساب مرنا وانا خوازه ویجی ترور بیجی، بله. از نخوازم جوان کد لیش بوک وره فیلم کرن ترور دبیجی هری ترور اون بخواه دراستی خدا کار تروری دکن بله. تو زانی و ناو لهنه کردن لی دکن. جیه مخالف خورا تو زانی به چتایی به تروریستی به تروری بناود اوانا شکرنه بله. ببخشینه از یابین بله. اوانا شکرنه دما کوالی خوابتنا کفای بشی شهادت حضرت علی راضی بونه خدا جیبه والی واجی مغیره کره شوبه بیه بله. لمنبر لعنت حضرت علی رضی الله عنه دخاینه سيدة أفيا أمر أموية بو تعليمات بو ويدي بيجن عالم لسر من بري لعنات لأهل بيتين نخوان دبويا مري. أو عالم آنج وظيفة طافتن آن دكشتن آن وان دادكرن لغوري أستا مخالفة وي أجر پر مخالفة وابويا مري. دكشتن جي مري. سيدة تبحثا حجي كوري عادي كر بله چند عالم استمي دري بله برز بيجم يعني بله. ميناك جي ايرو راجي اصلا وبحث مخالفه كير حجري كره عادي لسر منبر لهمبر كل عنات لحضرة علي ورا خواندن درد كبا جبر كل عنات لهمبر درد كبا جالي والي ودا ببريارة ببيجن خليفة مع اموي معاويه يعني تي ابيتن حبسي ويش اخي پشتیوی دخوازم به اوکورا دبیا لهف بکن یعنی جار تدی دستلاداری ينتم کن بله رباز وان بله یعنی لهمبر مخالف وی عول دترسینه بله. جزاکی دیده که جزاکی گران نشان داده راست. لی دخوازه شانتاج بکه بوی جزای دبی وره ام لهف بکن دبی تو شو ما في ازیتی دکشینی دکا وره بکه به خدمت من تجي ببه حوال بند خرابی من ببه آمور خرابی من دبی استعفو بکم بفي رباز شانتاج دخوازن حجری کره عادی جوه هلوستاوی پی گاف پاشتا بدن آبتن لی حجری کره عادی گاف پاشتا نابجه يعني دبي از ویتشتی ناپجرینم منبره لسر منبره كون لحضرت علي لعنته بدون خواندن از سيدة جبركو قوتن هذا السري تزاني ميجا جمعي تزاني جبونا في جيبه دقيش كرنا بله نوصا بله راسته جبركو خلقي گوداری عاد بکه. بون قداري نت كرن نورمال دن ميجا إني وكي ميجا عيدة بله عولي وعز عولي نميج دكين دورة وعز نوصا بله. خد بيد خوينن بله حال ويداري جبركو ملت قافا نميج دكير قداري وعز نت كر درد كتن درفه بله بريارة أموية دان قوتن بلا وعظة خطبة إيني بينن بيشيان ميجي جبوكو خلق بندا ميجي مجبورة بسكنه بله ويشاخي وينچار منن قداري خطبة جي بكن بله. راسته تزاني سيدا شتكن حجر كره عادي وحوال بندي وي قشا دبن اللي مرجع عرضاي دابجن حبسي بله مرجع عرض زاني كدره بله جي كدبن فرمانداريا حجري كره عادي دا تزاني دشار دا هاتيه فتح كرن ولوي داري كاتيه دا ام بيجن اذا او بيا او درجي بيا بك عرض نگاريه مسلمانه بله دبن ويلوي داري دا بيجن حبسي تزانين پیام دوردا چیه بله پیام دوردا ابه بله دبي تا اسلامي ليفر دبي تزاني دبي تا سركفتنا تي هري مزن خدمت تي هري مزن دبي ليفرابو جي اسلامي را دبي ليفرابو از تلفرا جزا بك çünkü دبي جيرا اصلا پرغا جيرا اوها دبي يعني ما ازويانه كي اوكا دبي اصلا دبي تا اسلام اني كر برا سريمه بله تا زاروك حاشميه هري داوي محمد كر پیغمبر داوي ام خليفه بنجي ام دستراداري كي امبراطوري بنجي ام نكارن دوزاني بقدر قيمتي ايدي ذريتها ام اميه دوزاني بسر ابا حاشميه ناكبه مس دسبي كده قلت بيا خصومتك خزمتي دنافبره واضحه هي يعني دبيجش چه جرا دبي تا دبي ديني بابو كالي من دبي كدا تا دبي پربوج حجري كره عديرا دبي دراكرناش ديني بابو كالي مدا ديني شركه دا دبي اگر ايرو از في يعني نكارم ديني شركه هنجي دبي از نكارم بدم بجيكرن دبي او كتا استنگ بيجيرا دبي از لويجي كتا
خدمت جی اولا اسلامی را کرد به از تلوی داری بابجم زندانی و لوی ده دما کدا ویج زندانی وی و حوالی وی کل همبر لعنت کرنا حضرت علی درد کبن حضرت عایشه دبیزه دلی وی تشوته خمگین دبه دینا نامه که دنویسی نجم معاویه را لهمبر درد کبه دبی بلکی yani جبر هنا کو پر جسارت ناکه دناف مالباتا حضرت پیغمبر و حسکرو خوی دا هین جسارت ناکه کو راست حضرت عایشه بک هدف حضرت عایشه جی کدبیزه هنگی کو رسول الله علیه الصلاه و السلام جه حجری کوری عادی حسکریه هنگی کو خدمت ویج اسلامیتی را پر بیه دبی بلکی از نهی لموی بکوجن هین مکتوبه ایناگ جوی داری تینن حجری کوری عادی و ده حوالی وی تبع قتل دکن بویجی نامینن زاروکی وی عبدالرحمن ناوی یکی عبدالرحمن ناوی یکیش عبیدالله هر دو سبیه ویجی هلوسا باوی خو بردوام دکن لعنتا لسر منبری لحضرت علی خواندنی قبول ناکن هر دو زاروکی ویجی دکوجن لی بهویتی اوسا دکوجن بهویتی اوسا قتل دکن براستی مر نکاربین زمان سيدنا عمرو كري عاص والي معاوية مصري بو بله محمد كري أبو بكر كشت بله برايا حضرت عائشة بله كشت وخست بوست كريد بله الكامل في التاريخ ده بله حموش أفغانيين أولي ده جدار باز دبي بله خست بوست كري وشوطان ده بله يعني هاو قاسي جي غدارتي هاو قاسيتي وحشيتي وهوفيتي إذا مرة نكاري بين الزمان منات خواست از بيجم لبرجي كما أقول ده ديروكا مسلمانة ده تشتي خراب كوناينا زمان الراستي جي جهفناينا كيفش كرن بالي سيدات خوازم سروا حديثة ام شیروه بکن دمی ما بلکی ترنه که دیساش خواه ما گو مسئله امویه ناقدن تجاری ناقدن لقاس قوت آخوا بلکی ام وی برنامه تنه استری چکن و اگر دا خواست چه بن دوره بلکی ام هنه که دیج بردام بکن لباله یه بس به ایشالله دبی جبو معاویه ببی صدمه هدایت انسان دبی پیغمبر دعا کریه بنره چقاس غدار چقاس به وجدان جبوكو معاوية آية الكرسي بالفيسة بالسر وبر بكي يعني ما تقول سر وجر ما بكي جبرائيل جرى بينوس خلات كريه يعني جويا اف حديثة پیغمبره جويا سيدا چاوت كان في يعني آل خده ده ايجاش پیغمبر جي در بازبون كت آل خده ده يعني هو قاسي يجي افتراء جبرائيل قلمج معاوية رانياش بوناكو آية الكرسي بسر وبر بكي سيدا و آيات حديث نبوسا هنا مرف نخواز بين الزمان دبي پیغمبر اوقك يعني تيرك دايا معاوية قوتيا الجنة من بي پیشوازی بکن بجه قوتيا يا معاوية قوات بوي خليفة دل بالرحم با قوتيا يعني نزا حديث اوصاب صدا حديث ور لسر پیغمبر خود زده کنه ام دبیجم و شخوا آنی زمان مالا و آوا و شیروی که خوش جی کرد سروی ما گو به هوای انسان آنی نه او کرنه میشن کو نکاربن به همبری و سری هلدن نکاربن همبری و دوست بکن یک کو کشتنه تگو تبعثا کشتیان کرد ته و بهجمیان از بهجمیرم عبدالله کره عفیف جبركو عبيد الله كوري زياد دقو خودي حسين كشت تزاني سيدات خوازن في داري بالا تربيكشن سرفيا كود الدولة الأموية ده قدر مثلا قدر در كتا پیش جبونا كو إنسانة تدي بي قدر جيجو ومجيو بتافزينن أو مثلا قدر پردر خسن عبيد الله دقو حسين معناها هاتش خودت كي تدي إيروجي ذهنيتا ما أم بي سني نوسا سنیه ما ایروزی فی باریه دانه دبی هر تشت خدای بویا یعنی حج وکو هندک ما اوجی قبول بکن بجن والله يعني اگر کو واحد حسین کشته بجی اما دیساب اراده خدایه نوسا دیساب اراده خدایه دبی عبدالله کوری عفیف گو والله نه خدای حسین کشتیه والله وا خدای کشتیه عبیدالله کوری زیاد کشتیه دبی عبیدالله کوری زیاد عبدالله کوری عفیف آنی پیشبری عالم دارداکر خانقاند کشت. بله. demek ki buna ve yani İro tırsı giran
ew bêne serê insana Belê. heta ku nikabin serî hildin. Te pir tişkî xweş got berê di bername berê de jî ez bawerim û anha jî gava de jî te got di ewka xweya not sala de Seyda- di sê nîcat derbas kirine. Belê. Bi hêsanî ew hafîza dewra pêxember hatî hêsanî wan da kirine hafîzekî dî ava kirine wisa ye. Belê. Yek seyda meguç evananekî heskirokû yên dostê Resulullah ê ku herî zêde nêzîkî Resulullah biye. Belê. Serî davana kirine hedefa. Belê. Di do navaroka em bibêjin yani emr û nehyê Xwedê ji civakê dane dûrkirin. Yani Dûrkirin, belê. tiştê ku di kontrola wan da biye ne hişne ku emr û nehyê Xwedê sisê çi kirine bi hedîsê ku niha we xwendin bi hezara bi destê wan entelektüel yani kesên xwenda ku dema xwe ku îro mer dibe ya wek dibên entelektüel ji wara ebê Rûm û ewkiyan tu zanî anîne hedîsên wisa ku wan bê desthilatdariya xwe meşru bikin mezin bikin qutsal bikin ferz bikin ser civakê ew kirine çi kirine tu zanî em bibêjin fetih yani şerên êrişkerî kirine zemînê ewkê xenîmetê bi vê xenîmeta ha çi kirine işte hin tişta jî bi işte mezin û serokên eşîrên wê demê qismeka alîgir ji xwe re çikine bi rastî yani gav bi gav roj bi roj we mînakî goya digo gotiye me nekuştiye Xwedê kuştiye dema ku di şerê sifînê de Ammarê kurê Yasir dikujin îja ew kîjane yek ji leşkerên Muawiye demek ferq dike ku Ammarê kurê Yasir hatiye kuştin hedîseka pêxember derbarê gotineka pêxember derbarê Ammar da dikeve bîra wî dibe we ya Ammar dibe wala dibe wê mirinate bi destê çeta eşqiya me zanî îja fehm dike we demekî ew eşqiya dibe em bûn Musa digrî û halê xwe li ba Muawiye dibe tu yanişî dibe me nekuştiye dibe ew ku kuştiye dibe Elî wî kuştiye dibe dibe Elî wî kuştiye Qas geddarin birê dibe Elî wî kuştiye çima Elî wî kuştiye dibe ku Elî şer dernexista tu zanî yani sedema şerê sifînê hevalê Elîye bêje Elî dirû Elî da biye ku Elî wî dirû xuda nanî biye şer dibe nedat kuştin yani heman niye îro heman üslubî bi kar tê heman şêwazê bi kar tê dibe dema dişin ji Hezretê Elî radiyallahu anhu re dibêjin wala Muawiye gotiye yani ew ku Ammar kuştiye me nekuştiye eger Elî wî bixura nanî biye şer nedat kuştin Hezretê Elî sekine wala dibe wî çaxî dibe şehîdên Uhudê dibe Muhammed wa kuştiye dibe wî bixara artêşa Ebu Süfyan wa nekuştiye dibe eger ku mantık ev be yani evana îro jî aynî ew ke îro jî aynî hişmendî heye tu zanî niha bêjin dema dikuje jî dema dikuje jî yani sedema wê kuştina xwe jî yani wek muhalefeta li hember xwe tu zanî dibe ku ewan nekira min nedikuşt bê yani wî xuda kuştin işte filan rêxistinê kuşt çikî dibe wî dan xebitandin wî ewha kirin armanc çi ye seydayê min armanc yani îtaa xwe ye niha me got çi evananekî di cî Xwedê da darbe li İslamê ku kirine tu zanî yani navê Xwedê xebitandine lê sîfatê Xwedê li xwe kirine sîfatê Xwedê li xwe kirine bi çi yani jîlullah gotine ne wisa yani ew sîfatê ku Hezretî Pêxember aleyhisselatu vesselam ku di her navekî de di her sîfatekî ku işte bibêjin evekî civakê aslında wek îfade dike pênase dike ewana giş li xwe bar kirine yani gotiye tedî dibe ya gotiye eger tu bêdeng bimînî eger min goş çi te qebûl bikî eger min berê te kuda kir tu nebêjîna ez ê zikê te têr bikim tu zanî tedî dema ku Hezretî Musa aleyhisselam û Benî İsraîlî dema ku ji Misrê ji ber zulma Fîrawn hicret dikin îca di rê de melûm e penaberiye rêwîtiye nexweşîn çê dibe birçîbûn çê dibe melûm e îro ji wisane yani dema penaberiyê da zorî zehmetî gelek mezinin
إجا قسمه كي جواناني كي كتام باوري ناني نه بهيفي قوتنا قوي أما موسى في يعني جوارة تشتي ماضي بينا يعني بوهيفي ببي حضرتي موسى كاتنا ليد رضا كبرشيبوني دبينن نخشي دبينن بكيسي دبينن زبرنج حضرتي موسى را دبن أري يا موسى ولا ربي تحقق لحيرة فرعون زكي ما تير ذكر كخدايته نكره زكي مجي تير بكتو زاني يعني بفان اوي هانيكي دم دجوهرن لكرن و بيكانين همان تشتن همان تشتن مثلا ام بيجي مجلي اوي كر قلي مخالفة وكريا يكج مخالفة هري مشهور كو إيرو مثلا لولاتك مينا تركيا ببرانيا جواكي تزاني وي مذهبي زاني عبادته خو لجورا مذهبي ويدك يعني وي مجتهد قبول كريا إمام حنيفي بيه إمام أعظم بيه بله إمام أعظم قاضيتيا وقبول نكريا تكليف كرنا قلنا ببقى قاضية ما قاضي زاني يعني أستكي هاري بلنده إمام حنفي قبول نكريا وي كشتنجي نأوتني إمام حنيفي جبركو إطاعة ونكرية جبركو مخالفته لهمبر وان كرني وكرية إمام حنيفي دبي چه دقوتنا خدا دبي كسكي إنسانكي دحمور رخنه خدا لخليفة لريفابران دبي مفدار حقي ويا دبي حتى دبي اگر کوی گوتنا وی نبس بدا سدم راپرینه که چکداری دبی دکاره ببیجه یعنی او عشکری ببی ای سلطان یعنی ببیجن ریوبر آن دولت باشخانی بزمان سروکن دولت بزمان ایرو آن خلیفه دکاره وی بمرینه جیو بکه دکاره وی مرینه جیو بکه دبی مفتار حقی وی دبی لگوری امر خود دبی وی حقی دایی کی دبی قرار رخنه بکه شاشیتی ویجرا ببیجه هشیاری جرا ببیجه جبوی کو ریوبرجی جسارت نکه خرابیه بکه ظلمی بکه گر کو جواک گر کو پیشنگ جواکی لهمبر ریوبر yani kadibim reveberj armaş priko duzani yani lehember sultan an halife dibi vir rola hoş çıkasa baş bicibine vi kare haneke çıkasa baş bicibine o kasa dikare duzani civake lehember zulma vanan ki parze anji wan halife an reveberan yöneticiyan zulmeji be parze kanciya mazın buajitke mesela gotinka İmam-ı Azam yediji heye dibi ya وەک پەرچێکی ڕاپەرینە لە هەمبەر ڕێڤەبرێ زاڵم ڕاپەرینە لە هەمبەر ڕێڤەبرێ زاڵم وەک پەرچێکیژی ئیمانە ئینسان دبینە ئیمامی حەنیفی ڕاستە نەوسا ئەویش بەرکو ئەسڵی خۆ کوردە يعني روحي سرهرداني يعني شخصيتي وصا نيجادا شخصيتي وصا نيجادا وام ببيجن نتوا كي جانا نمهمة أو إيمانا واجبونا مرف دبي أساسه أو علمي واجبونا مرف أساسه أو سكنة واجبونا مرف أساسه إمام حنيفي مثلا ديانة تركيا كيجا مذهبي أساس تقرأ مذهبي فرمي أبي تركيا ديانتي كي خزاني بنا كو أصلي كرده أبي حنيفية وينكبونا لا أشكي ديد بيجم سيدا من مذهبي إمام حنيفية تمام الدنيا بدي إيرو صد وكسور حزار صار ملا هنا دناف ملا ديانته يعني كو سيدا فرمي جريف دك بحزارة وعزهنه بدي حزارة ما مستين كو perverda dersin Kur'an edin Kur'an kursi dibin ya. والله هنجي قطني تخش. بحزارة سيدا مجرد أمويات هنجي خوش 5 دقيقة ممان تر عجلة وصار. دبيا. أو كارن مثلا سروكن ديانتي بقرا بحزارة أكاديميسيان هنا. بله. نوسا. بله. يكسر كدكارة في قطنا إمام حنيفي كمرف كاره بيجي بيا نصنما إمام حنيفي دركتنا لهمبر ظلمي يكسر كدكارة بيجي يعني مذهبي الرسمي يعني دقوتني ده مذهبي الرسمي بجراندنا. سيدا إمام حنفي وقتها كشتنا يوسف ومحمد أبو يوسف ومحمد فقيه وينا شونا بنا شيخ الإسلام أموية قيت بجد تشتى إمام أعظم أبو حنيفة قوتي قي هشتنا بجه الدورة إيرو يعني وقتها كف طالبي فقيه مازن هرن ببنا
Şeyhül İslam'ı ku ev ku İmam Hanefi kuştuna. Beli. Ve çava fikri romanı bir gene meseyda. Beli. Ve ne Ya- pekane? Rast yani hazım viya bebejim de dîrokê da yani de dîrokê da ji Muawiye ku dest pê kiriye aloziyê beriya wî jî hebûne yani kan viya nekutune da hesibînin. Rasta, Yani em bê neka bi alozî berî wî jî lê Lê çêdibûn ew alozî rast dibûn lê belê va bi destê xwe alozî derxist. me gotu ya Zanebûn derxist. yani em ê wî merwanî ew jî di nava xwe da dibin di bavika yani Muawiye û Yezîd û torunê wî Muawiye ewananekî zarokê yani Muawiye kurê Ebu Süfyan e yani Ebu Süfyanî ne Bele. ji zarokê babikê ku Ebu Süfyan tê û evê ku ji wara jî dibêjin Merwanî ew jî evê zariyê apê Ebu Süfyan ku tê yani ji zarokê Ümeyye ku yek ji ebê ku ew ne Ebu Süfyan'ın xenik xelife yazda hebê mayî jî ê birayê dinane. Bele. Ji wara jî merwanî. Demama per hindik me hayata cihebe. Belê ez ê bidim hev biqedînim bi rastî dîroka İslamê da gelek alim gelek zanist gelek rewşenbirên qedir bilind û karûbarên pir bi rûmet yani kirine li hember zulma wa rabûne bi canê xwe viya bedel dane pêşengtî civakê ra kirine lê mixabin em dizanin ku gelekî ciwananekî îro di çavkaniyên İslama siyasî da çavkaniyên ku İslama siyasî wan çavkaniya yani daye afrandin daye Nivîsandin, avakirin bejin, daye avakirin, nivîsandin bele. an jî pêgirtî wan Bele, ê ku de emrê İslama siyasal da bûne Bele. tu zanî li gorî berjewendiyên İslama siyasal hatiye tu zanî teşekkür, hatine hatiye rêkûpêkirin. çapkirin hatine rêkûpêkirin wan şexsiyeta wek kesên yani dijberî dînê İslamê dane nîşandan Rast. mînak ji wananekî em dikarin bibêjin mesela ku viya bi xwe sembolekî ye ekolekî ye ew jî zîhniyetekî ye hem navekî taybet e wek Helacê Mensûr Bele. newsa Bele. wek Helacê Mensûr hem bi xwe kesekî biye lê ew şehadeta wî ew tekoşîna wî ew meşa rêwîtiya wî ku heta jiyana xwe ji dest daye aslında berdewamiya şopekî biye ew şop îro jî dewam edibe gerem her berdewam bike Bele. dido mesela di dîrokê da ku ana mesela Sünnî tesewufa Sünnî hemû bingeha xwe ji wan pirtûkê ku navê wan ji ku qarmatiya nivisandiye Bele. tu zanî hemû tesewufiya ku Sünnî xwe dispêrinekê çavkaniyê wa bingeha wa paradigma wiya bixuye Bele. lêge ku tu bipirsî vanî ku de emrê îxtîdaran dane vanî ku de emrê zanî İslama siyasî dane siyasal İslamê dane Hemû wan nivîsiye, wan- vananekî reş dikin xerab dikin Xerab, bele. tu ji geleka bipirsî tu zanî yani îxwa ku di nava vananekî de gelek jî mesela ji İxwan û Sifa bûne İxwan û tu Sifa, zanî bele. bi xwe mesela çawa ku Qur'an emir kiriye teqez civakbûyînê yani Kur'an kitaba me Kur'an yani di gelek ayet yok perspektifi wî genel kutubî diye hevdû dema ku merad wê Kur'an ji hemmiya wî ra tê gotin evekî mutlak toplumcutiye esas digire emir dike ji insanlara Civakî tî, tam da mesela yên mîna qarmatiya ku viyanekî mutlak esas girtine bi ehlaqê xwe bi vê jiyana xwe sade tu zanî heskirina civakê girtine alîkariya civakê Ew hemî girtine bûne terör. Di dîrokê de hatine bele. belê evananekî tenê sûcê wa ji ber ku vê ehlaqê Qur'anê esas kirine haviye duwa da şaştî hatine kirin Ne ku yani bêşaşîr em dibe ya em arman çi ye mühim ew e di pratikê de xeletî çê bûne me goya di pratika dema sahabiya da jî yani dema ku Pêxember aleyhissalatu vesselam li heyatê bê jî Şaştî di pratikan da şaştî çê bûne yek ji wan
لسه راست كرنا نوزا. نب یک جوان جبو خرا كرنا يعني كرنا دفار نب زانبون كرنا بله حتى مثلا یک جوانانه که دشار احد دا نوبت چی گری او که تدیکو به فرمان پیغمبر جی خطر کرنه مغلوب اوقات شهید تبکیه پیغمبر دیدی ویدا حدته وشی بیا آیات قرآن هاتیه جبوی وی سیدا خبر داوی جبوی وی ایکو دخوازم اسلامیت بیجی بله ایکو دخوازه اسلامیت هم بکه بله. ایکو دخوازه لگوری امر و نهی اسلامیتی بله تب بگره و بمشه جیان بکه دبی گره چافکانی کو به دست اسلام سیاسی کسی که به اسلام سیاسال و گریدایی بونه ایتا آوا کرنه ده خدمت آوان دا بونه دینه کلکی ده دیروکا اسلام دا چه قص مخالف هبونه یعنی جه ابو ذر گفاری بگره تو زانی حتی ایرو هری داوی مینا کم ببیجن لترکیه جن ام بحث ناوی تو کسی نکرد دبی گره که وانانه که اساس بگره اگر که وانانه که اساس بگره و راستی و حقیقت اولا اسلامی جی ببینه لکودری دوزانی به دست سلطانان به دست دستلادار دمی دوزانی جدر و اسلامی چکرنه نوای اسلامی وی وانا تمام جناوی پاکش بکن سیدا عقل سلیم يعني إيرو وكشي لو بني أكيد ناف إنسان هذا الشيء هو مرف جوارد بيجي أفتشتهانه الشاشة يعني وكي شاو كنت بيجي أف هزار صالة هاتية شاو تبيجي شاشة نخو ما تفيا زاني نحو جناك أز بيجم أو هالشيء خدي تعالى أو بخشة مازنا خدي تعالى دايته هدية هاري مازن عقل نوصه مرف عقل خو بشغلني مرف زاني مرف دبيني چونكو مثلا أنا حديثي كسر معاوية ما قوتين مرف عقلي خو بشغلني كنت تشتكو معاوية عائلاوی تقریباتا کو سر اسلام چکنه و او پاس نکو گویا پیغمبر پاس نویدانه مرف زانه هفدو ناگیره نفسه تجار هفدو ناگیره کم دی معاویه آرمانش معاویه و ذهنیته ها بله اره ذهنیتا سفیان معاویه سری و معاویه ایرو داوی فرقتنه ذهنیتا قابله بله فرقتنه چما فرقتنه از مینا کجیبش بکی داوی به ایده دمج بخده بنر زین العابدین تو زانی کسی کی بخو هم عالم بیه نوسا هم يعني نبي حضرت علي بيه لهم بر ظلمة أموية رابية حتى نبي حسين يعني ويقتل كرنا يعني أولى النبي الرسول الأكرم عليه الصلاة والسلام بيه كرتاسي يعني ويقتل كرنا كوري يحيى بريا جنازة بابي خو بشكل وحالي بريا دفن كريه لي وان ظالمة قيمة خناني نشونه جنازة وي درخستنا آنينه پرچه جاني وي جي كرنه اورغاني وي يعني او كنا ودلي وي چواكو هندا جنا اوكو لأبي حضرت حمزة كير وسع عيني لأبي زين العابدين دكن دبن اوكي ويجي بالسر تبسيه بيشكشي خليفة دكن فرمان دكا دبي وي بشوتينن توزاني وان اوكي ويد بمسلجرا توزاني يعني جيت كن اوكي وسا كد ليزن يا قدام كد دانس ماست كن دابين اوكي خو جوان اورغاني ويا شدكن دبي بشوتينن توزا بوشينا لاشي ويجي بدم باي مالتا وسيد بالي خو بدك معاويه ايرويجي يزيد همدم ابي ايرويجي عيني لزاروكي كردا ويد ذكر او زاروكي كردا يكب هو اواكي هوانا قتل كرنا قيم كوچونه بسالان بده سالان هي كو انجاخ دايكو بابا بحسرت روشكي كو استي زاروكي خوب بينن روجا کو عستی زاروکی خود دیتنه جی یعنی جبون هوا اوروبیه شایکی افجی تنی دنا افجی بیه پارا ملت کرد انسان کی دی و باف کی به دیتنا عستی زاروکی خود که خوش شایی ببه işte وان عستی آرینه برنه کنه گوره گورستانه نفرت هوا کین هوا تحمل ناکک و عستی دوا گوراج بین دچین و گوراجی و عستی جوا گوراجی در دخن دبن دچین دابجن و نشانی دایی کو باوی واجنا باشه مستمالا و براستی اموی ناینه گوتن به دهیم پروگراماجی شیرو و ناینه کرن گلک عالم کشتن گلک عالما قادیتیا و قبول نت پجراندن تشتی کو کرن تخریباتا کو ایرو سر عالم اسلامی بکرتاسی تشتی برچاو خو ام دبین هم تخریبات امویانه و ام بجن ام شرمزارت کن و قدر وغب كذا وفي عالم آني في حالي في مروفاهي فلش كرن
yani sebebi ku alama İslam'ı ketefiye haliç dünya reji gelek ızrar hana dünya jî pêtê şehê mecbûna vê çend bername ser Emeviya çêkirin bawer bike hêjî gelê tiştmane lê belê em hew dikarin bêjin em wastiyan bu are mala we ava me hûn jî wastan bin pir Kurd dema me derbas bû ji ber ku باور ام دماغ گلانی دانه مها گلانی دانه دماغ گلانی دا ام دزانن دیرو که دا گله کسین کو پیشنگتی تکوشینین جبو لهمبر ظالما جبو آزاد کرنا yani lehember azad kirina bindestan ji zulma zalima tekoşîn dane pêşengtî kirine pêşengên wan tekoşîna bûne û divê mehêda gelek pêşengên wîsan hêja jiyana xwe ji destan hatine qetilkirin şehîd ketine em bi vê münasebetên wan hemiyan yek bi yek bi rêzdarî bi bîr tînin bername berê de jî min got hemû rojê temaşevanan ve ji ber kêmanî û xeletîkî ku derketibe jî lêboranê xwazin û ji ketkarên televizyonê re jî spasiyê xwe û ji we re jî spasiyê gerek sağ olun spas dikin mala ava berê temaşevanên hêja îro jî em hatin dawiya bername xwe heta mijareke din hûn şad û bextewar bin biminin di xêr û xweşiyê de Allahu Ekber, Allahu Ekber. إلا نوحي إليه أنه شعوري بلي كل ما الله أكبر